اللہ، من تنگو دامبو۔ مار گو دامبو تی وتی میں آرت کو برے ہر شوازا۔ من کہ رو تو چوکل کی اگوش میں ہر ذاتا ہمیش کا شکر شواز کنے۔ گنو گاب ہر، میں ہر نرینی کمتر چوکل کو باڈتا۔ نزے۔ مل پہ تاو منا گوشے گنوک، منی چماں کو وات ما دیتا والو چیر ہر ذاتا۔ پچیا نہ گپتا۔ پادا برے۔ اے نہ من پہ یک دقتے نند، یک دقتے ما ساک دام بورتا۔ چارے ما ننداں یا دقت یہ چارا تو نندے نہ نندے۔ من پہ ان واسطہ بالی کو کہ زیر میں دا بال دیں لیب کنا تیار شواز نہیں آیا۔ بالی کو زیری، ساتان چا، چپلانی چا، موبائلان چا، درو واسطہ زورتا دگہ بالی کو زیر۔ ادرا بالی کو پول منا نے۔ نرمو جلی مارا زورتا برے ارے شوازا، آر نرین کشی آر ذاتا۔ چارے من پہ تو من سار دردا داتا بر رہے نہ برے ہرا شواز کنے۔ یا خدا، من کپتگاں کنڈا لاپن کئے من چتا چست کن با۔ کنڈا چا چتریں بلائے نی من چتا سار کپاں۔ مجبور ہوتی نوکا ریسا، ریسا ترون ترون دا توار کنا۔ اے کسی نزدیک آئے بیا من چ کنڈا کشے۔ اے بیا من کشے کنڈا گیر کو۔ من پہ یکے توارے اومی کنڈا منی ارے یکے کپتا یک چکر ما کپتگ ہمیں داں۔ کاشن گڑا۔ جا منی ذاتگے نریان مار شر رہے۔ آو شر جا جا درد ہوا۔ کاشی۔ بچہ تو تست کپتا۔ تو بیاری من کش دما نفس ڈکی تر انتر بوردا سوار گشاں۔ من پہ بیا منی داراں کو تو تیو کپے۔ جلدی کرے۔ بیا گیر سا۔ زپی، زپی۔ آفرین۔ شوکر والا شما آت کے کپتگ ہمیں کنڈا اشتگ دان ڈگارا کا چنگا۔ منی کر رہا منت واری مکن چوکا گنوکو کر رہا منت وار کا کہ منی راہ داتا۔ ارے گرگا ما تارگا ڈیگ داتا ترا۔ مترگو پر من نریان چوکا شواز کنے، شے من تو بند خدا نجات دا۔ شر واجہ سے دست درد مکا گڑا واسے واسطہ ڈگار من زانن دان تجم مورگان ڈگار سور مور لیٹے تگا۔ چو شر رے گڑا ما وتی ارا برو واش واس کا من دام بو۔ من تو متیو کی گپت نہ کنا بیا شر تو بر لوگاں برو من واسطہ بالک کے بلا بزیر۔ اے بچہ اے من ناریانا مودا کو کورگا تو تی ڈگار دی بگری۔ اے، اے بچہ اے شو پیرا جا۔ یوتی سعید بلوچ فلم آشاں دیر دیر ءَ پیداک ساک واشاں۔ تو بچہ کجام فلم آں گوشگائے؟ یوتی سعید بلوچ۔ اگہ فلم نیاری لک مادس کاری۔ آں، دو نفر اودا نشتہ مرو جوست کنے چرا من نریان کو کورگا نہ دیتگے۔ ہاں، بس شر پیماز دوست بلتاں یکیں پگت۔ او پیماز دوست۔ مار کو پیماز دوست بلے۔ من نریان گو کورگا گار شما نہ دیتا۔ واقعی تو بچہ گنوکی ہے، نریان نزے۔ نزاں زئے یا نہ زئے، بلے من نریان زاتا۔ شر تو گنوکے، تو کہ نریان زئے زئے، تو کہ نہ زئے گڑ نہ زئے، تو شر گڑ ٹگال چہ مئے دیما مارا یوتی سعید بلوچ چارے۔ برو ٹگال مئے دیما چے۔ شر منی اگہ نریان کرا گار بی بی، من پہ تو گوشاں شما دوزت شمارا بلی جریمہ کم، من واسطہ بالیگو کے زیری۔ اشیا تو پت کانگلا کتا کم باتا، ساتاں چار، چمپلاں چار، گداں چار، گوشی چار۔ او واللہ۔ ما من تو تاگو ما نارا ٹال چنگا اسے ما درچک سرا گیر کو۔ واللہ نی مجبور ہوں۔ بچہ بیا منا ایر گیجے۔ ہاں، یکے درچک چرا ٹالا چنگے مرا جوست کنا چرا من نریاں کو کورگا دیتگی یا نا۔ بیا منا ایر گیجے مردماں، بیا منا ایر گیجے۔ یکے پیداگ خدا شکر۔ من نریاں کو کورگا تو نہ دیتا گاریں۔ من دیتا ایں او دینا، تو منا ایر گیج من تری پیش داراں۔ یا اللہ نی ترا کئے چہ درچک سرا ایر گیجی۔ نزاناں وڑے بکن جان تر من ترسی ان شپ نزدیکیں۔ من یک شرطی ترا ایر گیجا من تو رے منی ہر گرگا۔ او من کایاں گو سپا سپ ٹاکا من کایاں گو بلے فقط منا چہ درچک سرا ایر گیج۔ بے سادہ گرو تی کمرہ بند من تو رے منی ہر شوازا۔ چتے کمری بندا؟ ترا چکار ہوتا من پت روگ تے یا کہ کپتگا کالا ما کاش تنا ما انچو کاشاں۔ سر گڑو منی بندا۔ اللہ مزوب، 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 اللہ مرتا۔ نہ مرے تو مترا ایر گیجا من تو رے منی ہر شوازا۔ اللہ ظالم تو من سرین پٹیں۔ ہاں، شر تی سرینا ہچ مارک نہ بی، نی متر والو سرا ایر گئے، نی برے من ہر شوازا۔ چتر تی ہر شوازا تو من سرین پٹیں۔ چتو آچ ما کانڈا کش سرینی ہچ نبی ترا مچ والو سرا ایر گتی سرین پاٹے۔ نی ترا منی ہر شواز تابل نہ کن تو سرین نام گرے۔ جلدی کا پاد آ پھر، جلدی کا، جلدی کا۔ ویل کت من سرین پاٹیں، بلے منا ہر تی ہر شواز کنا تامبل کرنے بوج دے سادہ بوج۔ ما من پتا گوں نرو ٹال چنگا بل گوشی برو۔ ما ایسے والو سرا گی۔ تو گنوکے۔ تو گنوکے نزان مئے دلا نریان نہ دے، تئی دلا نریان زے گڑ ٹگال برو۔ یوتی سعید پر۔ شر واجہ شدہ درنکا شر واشی۔ ہاں، من پہ مترکو پھر نریان چوکا شواز۔ شر من پہ ان سرا تو دردا مدے۔ ہر گو دام ببرے ارا۔